سليم، توکي خبر آهي ته آئون ڪيتري تڙپي هوندس، ڪيترو ڦٿڪي هوندس. انتظار ڪندي ڪندي ڳوڙهن جي سمنڊ ۾ ڪيئن غوطا کاڌا هوندا. تنهنجي لاء ته پوء به آسان هوندو. منهنجي لاء ته هر وقت قيامت جو منظر هيو. ڪڏهن ماريو ويندو هوم ته ڪڏهن جيئاريو ويندو هوم. بس ڪر سليم، وڌيڪ پنهنجي تڪليف جو ذڪر نه ڪر. اهي تڪليفيون توکي صرف منهنجي ڪري ئي مليون آهن. ڪمدار ۽ انهن جي شارتن منهنجي دشمنيء جو پلان توکان پئي وتو. اهي وڏا ظالم آهن. انهن جي ظلمن جي زنجير ۾ منهنجو دوست نواز به ماريو ويو. ادا نواز جو ڏک ته مون کي به آهي. هن ته تنهنجي به ڏاڍي ڳولا ڪئي. پر هن کي تون ملي ڪونه سگهين ۽ ادا نواز پاڻ ظلم جو شڪار بڻجي ويو. هن دم ڏيندي قاتلن جا نالا ٻڌايا هيا. پوء ان جا قاتل اريسٽ ڇو نٿا ٿين صنم؟ هنن جو زور منهنجي بدلي تي اڙيل آهي، پر مان کين ڇڏيندس ڪانه. صنم، جيڪڏهن توکي پنهنجي ڳوٺ ۾ ڪا تڪليف آهي ته تون منهنجي ڳوٺ هلي اچ. مان اهو نٿو چاهيان ته توکي ڪا تڪليف رسي. ائين ئي ڪندم سليم. مان بابا ۽ امان کي چوندم، پر هاڻي توکي ڀروسو ڏيان ته مون کي ڪجهه نه ٿيندو. اهو وري ڪيئن صنم؟ ان جي ڪري ته منهنجو سليم جو مون سان گڏ آهي. ها صنم، هاڻي مان توکان هڪ پل به پري نه ويندس ۽ ظلم جو خاتمو ڪرڻ جي لاء مان توسان هر وقت گڏ هوندس. ها سليم، جيستائين مان انهن کي شيخن جي اندر بند نه ڪندس، تيستائين مان سک ۽ چين سان نه ويهندس.